السلام عليكم. بونجور تو الموند. اكيد تكونوا تعرفتوا على هذا البسكويت اللي كيتباع في المحلات التجاريه الكبرى. اليوم بغيت نعطيكم الوصفه ديالو باش تصاوبوه لكم ولوليداتكم في الدار. Je suis certaine que vous avez reconnu ces petits sablés. Alors aujourd'hui, je voudrais partager avec vous la recette à faire chez soi. بالنسبه للمقادير غنحتاجو 250 غرام ديال الدقيق الابيض، 150 غرام ديال الزبده بحراره المطبخ، 2 معالق كبار ديال بودره اللوز، 2 صفار البيض، 1 ساشي ديال الفانيلا، قبصه ملح و 80 غرام ديال السكر. Alors pour les ingrédients, on va avoir besoin de 250 g de farine, 150 g de beurre ramolli, 2 jaunes d'œufs, un sachet de vanille ou de sucre vanillé, 2 cuillères à soupe de poudre d'amande et 80 g de sucre semoule. غناخذ واحد الاناء غنديروا فيه الدقيق الابيض اللي عندنا، غنديروا فيه بودره اللوز، السكر الفانيلا، واحد القبصه من الملح والسكر، وغنخلطوهم شي شويه. غنضيفوا عليهم الزبده اللينه اللي عندنا، وغادي نحاولوا نرملوا هذا الخليط اما بالاطراف ديال الاصابع ديالنا اولا فقط بواحد الملعقه خشبيه اولا سباتول بحال اللي خدمت بها دابا انا. من بعد ملي ترمل الخليط ديالي غنزيدوا صفار البيضتين اللي عندنا وغنجمعوا هاد العجينه بلا ما ندلكوها، غنجمعوها فقط. غنديروها في واحد الورق طبخ اولا في واحد الورق البلاستيك الغذائي، وغنحطوها في الثلاجه ترتاح لمده ديال 1 ساعه تقريبا. Donc on va prendre un récipient, on va y mettre la farine, la poudre d'amande, le sucre vanillé. On va bien mélanger. Ensuite, on va ajouter le beurre ramolli et on va sabler le mélange à l'aide de nos doigts ou d'une cuillère en bois ou même d'une spatule comme je l'ai fait ici. On va bien sabler le mélange. Ensuite, on va ajouter les 2 jaunes d'œufs et on va ramasser la pâte sans la pétrir bien sûr. On va la mettre dans un film alimentaire et directement au réfrigérateur pour 1 heure de repos. من بعد مرور ساعة في الثلاجة غناخد العجينة ديالي وغادي نورقها ما بين 2 ديال الأوراق ديال الطبخ. غادي نتقبها يا إما بهاد الآلة اللي عندي أولا بواحد عود الأسنان أولا عود الشواء أولا فقط بفرشات، وغادي نقطعها دوائر. من الأحسن بالقطاعة اللي تكون عندها الجناب مشنفين بحال اللي استعملت أنا استعملت دائرة صغيرة، تقدروا تستعملوا دوائر كبار. أنا بغيتهم نصاوبهم بسكويت صغير. إذا غنقطعوهم وغنديرهم فوق ورق الطبخ وغنطيبهم في الفران اللي نكونوا سخناه على درجة حرارة 180 مدة ديال تقريبا 18 حتى ل 20 دقيقة. وبطبيعة الحال المدة تقدر تختلف على حسب الفرن اللي عندكم. Donc après 1 heure passée au réfrigérateur, je vais prendre ma pâte, je vais l'étaler entre 2 papiers sulfurisés. Je vais la couper grâce à un emporte-pièce cannelé des côtés. Je vais la décorer juste avec un cure-dent ou une fourchette, faire des pointillés. Ensuite, je vais la cuire dans un four préchauffé à 180 pendant 18 à 20 minutes. Et bien sûr, pour la cuisson ou le temps de cuisson, il varie selon les fours. في الأثناء اللي هاد البسكويت ديالنا راه كيطيب غنوجدوا الصلصة ديال الشوكولا باش غنلصقوه. Donc au moment où nos sablés ou biscuits sont en train de cuire, on va préparer du chocolat pour les coller. غنحتاجوا 50 غرام ديال الشوكولات الأسود، 25 غرام من القشطة، معلقة صغيرة من الكاكاو المر ومعلقة صغيرة من السكر. Donc on va avoir besoin de 50 g de chocolat noir, 25 g de crème liquide, 1 cuillère à café de cacao non sucré, 1 cuillère à café de sucre. أول حاجة
غناخدو واحد زلافه اولا واحد الاناء وغنديرو فيه الشوكولا مع القشطه اللي عندنا، وغنديروهم يذوبوا في حمام ماري اولا في الميكرووند. من بعد غادي نضيفوا لهم السكر والكاكاو وغنحركو مزيان. Donc on va prendre notre chocolat avec la crème liquide, on va les faire fondre au micro-ondes ou au bain-marie. Ensuite on va ajouter le cacao et le sucre, on va bien mélanger. غنخليوهم على جنب حتى نستعملوهم باش يبرد شويه داك الشوكولات ويعقد لنا شي شويه. On va le laisser de côté jusqu'à utilisation, le temps que le chocolat il prenne un peu et il commence à s'épaissir. من مور ما طاب البسكويت ديالي كناخدو وكنحط في وسط منه، في كل حبه كنحط في وسط منها واحد المقدار ديال نصف معلقه صغيره من الشوكولا اللي حضرنا، وكنلصق معها حبه واحده اخرى من البسكويت. Alors après cuisson, je prends mes biscuits, je les colle deux à deux avec une demi-cuillère à café de chocolat préparé. Et voilà. انا غنستمر هكا حتى نكمل البسكوي اللي عندي ونتلقاو من بعد. Alors moi je vais continuer jusqu'à ce que je termine tous les biscuits et on va se retrouver. Voilà, mes biscuits sont prêts. J'espère que vous allez tester la recette. N'oubliez pas de s'abonner à la chaîne et d'activer les notifications pour recevoir toutes nos nouveautés. الوصفة ديالي ديال اليوم سالات، نتمنى انها تكون نالت الاعجاب ديالكم وبغيتكم تجربوها لانها فعلا تستحق التجربة. ما تنساوش تنضموا للقناة وتفعلوا الجرس باش يوصلكم الجديد. à très bientôt، تبقاو على خير.